bien aujourd'hui avec une nouvelle vidéo d'un nouveau module Histoire des idées et des arts S2. الفيديو اللي طلبته ولي فيديو اللي طلبته لحقاش هاد الموديل تا هو غنقسمو ل 3 فيديو تقريبا ولا 2. سا ديبون على حسب لي بوين اللي غنطرقوا ليهم ونشوفوا ليكزامبل. بيان سور كل موديل نعطيكم واحد لمحه عليه كيفاش كيكونوا لي كيستيون، كيفاش كيكون ليكزامان. الوغ باش ما نطولش عليكم، قبل ما نبدا كنبغي نقول لكم ميرسي بوكو على لي كومونتير ديالكم، على الدعم ديالكم. فريمون كنا دي ممبر قلال، مي الحمد لله وصلنا ل 1300 ابوني. الحمد لله هادشي بفضلكم بيان سور. كنتمناو نزيدو لي ممبر في هاد لاشين هادي. ميرسي بوكو. بالنسبه للناس اللي جدادين معايا في القناه كنرحب بكم، كنقول لكم ما تنساوش ديروا ابوني لاشين الى عجبكم لو كونتوني بيان سور، وديروا لايك للفيديو وحطوا لي كومونتير اللي فيهم بيان سور اقتراحات ديالكم على لي فيديو ديالي، الراي ديالكم على لي فيديو واش عجبوكم ولا ما عجبوكمش، واش كاينه لا كاليتي زوينه ما بقاتش كيف ما كانت اكسيتيرا. بالنسبه للناس اللي معايا ديجا في لاشين شكرا لكم بزاف، فريمون ان غران بليزير بور ما والله. التعاليق ديالكم كيخلوني فريمون واخا نكون ما قاداش ندير فيديو ولا نكون ما بريباريتليش ولا كيخليني نوض ونقاد دي فيديو ونحطو، واخا بزاف ديال الحوايج كيوقفوا في الطريق ما كنلقاش كيفاش نحط لكم دي فيديو شاك جور، ولكن انا كنحاول. وبالنسبه للكومونتير ديال واحد الاخت ديال انني ما نتخلاش عليكم وفريمون غنستمر معكم. انا النيه ديالي هي انني ان شاء الله غنبقى معكم حتى لو جور ديكزامان. غنحط لكم لي موديل اللي بغيتو نتوما، غنجاوبكم على لي كيسيون ديالكم، غنشوفوا لي زيكزامان اونصامبل، وغنحاول لو ماكسيموم انني نعطيكم داكشي اللي غتحتاجوه قبل ما توصلوا زعما ليكزامان. وان شاء الله بون كوراج افو كلشي الناس ان شاء الله تفاليديو باش ما بغيتو نتوما ان شاء الله، وحنا اونصومبل كيف ما ديما. ميرسي بوكو ونبداو لا فيديو. كون فو سافي في الاس 1 قرينا واحد لا بيريود في واحد ليبوك اللي هو هيستوريك اللي كانوا فيه بزاف ديال لي بيريود. دونك شنو هي لا بيريود اللي قرينا في الاس 1؟ قرينا لو موين اج، داكور. لا بيريود اللي غادي تجي وراها سميتها لا رونيسانس، ولكن قبل ما نوصلوا ونقراو لا رونيسانس كاينه واحد لا بيريود قريبه من لا رونيسانس سميتها لابري رونيسانس. الوغ نعرفوا عليها واخا عطيتكم اون ديفينيسيون او بيان دي انفورماسيون صغيره، مي غادي تنفعكم بيان سور. Selon l'historien de l'art Jacob Burckhardt, ce mouvement fut amorcé au XIe siècle en Toscane, sud-ouest de l'Italie, plus particulièrement à Florence. واحد البلاصه سميتها فلورنسا، ضروري ما تكونوا سمعتوا عليها. Elle désigne grossièrement l'art de Trecento, XIVe siècle, Italie, où s'accomplit la rupture avec l'art gothique international et où transparaît le passage de l'art primitif byzantin vers un style naturel qui rappelle celui de la Rome antique. Alors غادي يكون واحد التحويل، واحد الشونجمون من لو ستيل ou bien l'art byzantin لواحد l'art ou bien le style naturel qui rappelle celui de la Rome antique، اللي كيرجعنا ولا كيذكرنا بلا روم antique. Voilà pour la Renaissance est une période. alors حاولت انا نعطيكم دي انفورماسيون اللي غادي يمهدوا لكم لهاد لا بيريود، وفي نفس الوقت غادي يكونوا هما اللي كنقولوا لها برينسيبال. est une période qui marque la fin du Moyen Âge et le début au commencement des époques modernes. alors شنو هي لا بيريود اللي جات من قبل من لا رونيسانس؟ سي لو موين اج. دونك لا فان ديال الموين اج غنشوفوا لا رونيسانس. اوكي. il se caractérise avant cette point غادي نوريكم باردون. شوفوا هاد الاطار الزمني اللي فيه لي بيريود اللي دزنا منهم. دونك هذيك نيوليتيك ديجا ما قريناهاش في الاس 1 مي كاينه
من بعد كاينه انتيكيتي، من بعد لانتيكيتي اللي جات قبل من الموياناج، وهضرنا عليها في الموياناج في الاس 1. المهم هضرنا على دي بوين فيها، ودزنا الموياناج. من مورا الموياناج غادي يجيو لي طون مودرن اللي كندويو عليهم دابا، اي ابري ليبوك كونtemporaine. Alors, il se caractérise par une grande série, une grande série de changements économiques, politiques, intellectuels, sociaux. كيف ما كتعرفوا باش نحيدوا من واحد الحقبه اخرى ضروري ما كيكونوا دي شونجمون، سوا كيكونوا دي شونجمون زوينين سوا خايبين، المهم كيكونوا دي شونجمون على الكوتي ليكونومي، على ديال البوليتيك السياسه، كيكونوا دي شونجمون في لي روا، كيكونوا شونجمون في لي زيشونج ايكونوميك انتيليكتويل لي سوسيو، كيفاش الاعتقادات اكسيتيرا. دونك هادشي كامل غنشوفوه من بعد في كيلكو بيي. C'est une période de l'histoire et un mouvement artistique. Ok? Elle voit progressivement le jour en Italie au XIVe et XVe siècle, puis dans toute l'Europe, et elle se termine à la fin du XVIe siècle. Voilà. كيف ما قلنا ديجا بلا l'Italie هي أول مدينة أو أول دولة استقبلت لنا لا رونيسانس، اللي عرفات لا رونيسانس. دونك la première renaissance, l'Italie. La première renaissance est indissolublement liée à l'art toscan. Cette période connut un développement notoire en matière de la perspective et la science des proportions, une nouvelle conception du portrait, le début de paysage. L'art évolue. Comment? Profitant de la nouvelle notion anthropocentrique. غنشرحها après غنوريها لكم بالعربيه اولا نحدد لكم الفرق ما بين هذيك anthropocentrique و théocentrique. Exalté notamment par les humanistes qui placent l'humain au centre de l'univers, au détriment de la vision théocentrique qui a longtemps fait florer pendant le Moyen-Âge. Alors, déjà في l'Antiquité, déjà في le Moyen-Âge, كانت عندنا واحد la vision. Une vision de quoi? De théocentrique. Ça veut dire que le Dieu هو le centre de l'univers. أي مشكل chaque problème كيكون الحل ديالو أو لا أي حاجة la solution ديالها هي كيكون واحد la solution religieuse. دونك ضروري ما كنعتمدوا حنا على الدين وعلى الاله اكسترا باش اننا كنحلوا مشاكلنا وفي الحياه اليوميه ديالنا كامله. مي نو في هاد لا رينيسانس كاين واحد لو شونجمون ديالاش، هو واحد موفمون هومانيست اللي غادي تعتمد لينا على ولا غادي تعطي لا فالور لومان au centre de l'univers. غادي يولي لومان حتى هو كيخترع، حتى هو تيبتكر، تيولي لومان حتى هو كيعطينا لو بوين دو فيو ديالو، حتى هو كيصنع لنا حوايج بحال لامبريموري. اول امبريموري تصنعات بحال لي ديكسيونير انسيكلوبيديك كانوا اول ديكسيونير ديك الساعه. دونك غادي تكون لا كرياسيون. هادشي مناش من هاد الفيزيون ولا اون نوفيل نوسيون anthropocentrique. Pour la Renaissance anglaise, marquée par les longues règnes d'Henri VIII et d'Élisabeth. Donc la Renaissance في l'anglaise يعني في l'Angleterre عرفت لينا فين يعني كاين واحد لو ماركي تماركات لينا بالملوك ديال هنري ويت مثلا d'Élisabeth. Le 6e siècle voit à la fois la création de l'église. Donc le siècle de 6e siècle غادي يعرف واحد la création de l'église réformée anglicane et le renforcement du pouvoir royal. Cette évolution religieuse et politique du pays a des effets néfastes sur l'art anglaise. Donc غادي تأثر فيه. Les séjours outre-Manche de Hans
Holbein, de 1526 à 1543, place d'emblée cet art à des sommets. Donc هادو quelque chose اللي كانوا تعرفوا بهم هاد الناس هادو. Ces portraits de Thomas More, de Jean Seymour et de Henry VIII, 1537, montrent une exigence de réalisme pictural, d'expressivité psychologique et un souci de composition jusqu'alors inconnu dans le pays. La plupart des autres portraitistes sont d'origine étrangère comme William Scott, Hans Ewworth. La date de 1455 jusqu'à 1485. Pardon, des fois كيمشيو لي عيني كنقرا من الكاميرا داكشي باش مع بعيده عليا الكتابه ما كيتضحوش ليا. دونك كنشوف من البلاصه فين حاطه لا فيديو. ويل ايتي اون باتاي. دونك في هاد لا دات هادي كانت عندنا اون باتاي دو بوسورث qui a mis fin la guerre des deux roses. شنو هي la guerre des deux roses? Est liée au droit de succession de la couronne d'Angleterre. Et l'avènement de la dynastie des Tudors est prise comme début de la Renaissance en Angleterre. Donc, les deux éléments ou bien les deux événements, هما اللي غيماركيو لينا le début de la Renaissance en Angleterre. Le décalage historique est également saisissant entre l'Italie et l'Angleterre. Donc غيكون واحد décalage historique غادي تكون وحده بحالنا متقدمه على الاخرى. Quand la Renaissance était encore dans les prolégomènes de la seconde, ça veut dire l'Angleterre, Italie évolue déjà vers la maniérisme et le baroque. Comme vous savez, la Renaissance غتسالي بهاد le mouvement ديال maniérisme et le baroque. Voilà la Renaissance flamande. L'architecture de la Renaissance n'a gagné les Pays-Bas qu'assez lentement. Ça veut dire que le côté architecture, il n'y a pas de développement, un grand développement. Il n'a d'ailleurs pas entièrement supplanté des styles gothiques et médiévaux. Exemple, Corneille Fleury, l'architecte de l'hôtel de ville d'Anvers, est directement inspiré par les maîtres italiens. كيف ما كتعرفوا في الكوتي اركيتكتور يعني في لا رونيسانس كان في لا موند ما كانش عارف واحد ديفلوبمون كان ديجا كي انسبيري غير من لي ميتر لي ستيل ديال ليطالي. L'apparition de l'anatomie et la perspective ou l'influence du style romain. باقي داك التأثير ديال le style romain. Pour la Renaissance espagnole ou bien ibérique, le mariage d'Isabelle de Castille et Ferdinand d'Aragon inaugure comme un premier singulièrement prospère en art et en littérature qui reflète sans doute la suprématie espagnole en matière économique et militaire. Donc, les deux côtés, l'événement le mariage d'Isabelle, illustré par la conquête de l'Amérique avec tout son lot de richesse et de grandeur. La naissance d'un style Isabelle, d'un art des rois catholiques, d'un art platérisque. Donc la naissance de les styles les arts nouveau style, nouveaux arts. Influence de style ancien. Donc واخا كانت واحد الاختراع اولا واحد الظهور ديال الحوايج جداد مي باقي هذاك l'influence des styles anciens romains et gothiques mais aussi exotiques comme style arabe. On trouve les artistes les plus illustres Diego Sellog, Pedro de Campana,
etc. دونك هادوما لي زيفينمون اللي ماركاو لنا لا رينيسانس في لاسبان. يعني فوالا اسمعوا، ما كنعطيش 3 بوين او بيان 4 بوين او بيان 2 بوين ça veut dire هادوك هما اللي كاينين، نو كاينين دوطخ، مي كنعطي داكشي كنحاول نوع في لي بوين. يعني نحط بوين خاصه بوليتيك، بوين ارتستيك، بوين في ليكونومي اكسيتيرا، باش حتى الا بغيت نحط لاناليز ديالي اولا في السؤال نبغي نحط واحد ان تكست كنجمع فيه غير هاد لي زانفورماسيون في نفس الوقت ملخصين. اما الا جيت نقرا في ويكيبيديا ونجي نقرا في دوطخ سيت كنلقى بلو دو باجاج، دونك كنولي نحير شنو غناخذ وشنو اللي ما غناخذش. ديجا هما كيكونوا واخدين لنا ديك الفكره ديال انهم بغا يعاودوا على التاريخ، دونك الا عاودوا على التاريخ كيعاودوا على لي ديتاي ديال لي ديتاي. دونك انت كتحير معايا الله اول سنه عندك في هاد لي موديول هادو، دونك ماشي شي حاجه اللي هي قديمه عليك. دونك كتحير كتقول شنو هما اللي ضروري ليا وشنو اللي ما ضروريش. هذا غير توضيح وصافي. باردون. La dernière renaissance غادي نشوفوها في la renaissance française. En France, le 6e siècle commence par la guerre d'Italie et s'achève par les guerres religieuses. اللي قلت لكم ان في الاول كانت عندنا ديك لا فيزيون ريليجيوز، دونك منين غنبغيو نشونجيوها وغنديروا لوما هو لو سونتر ديال لو موند، دونك الناس ديال الدين غادي يعارضوا، غادي يوليو بحال يولي هذاك لومان بحال واحد اش كنسميو واحد المناص، واحد التهديد بالنسبه للديانه او الدين ديال دوك الناس. دونك اش غادي ينتج عليها دي غير ريليجيون. La France construit autour du pouvoir royal qui a le but d'unifier la langue française. Donc كتبغي باش ان توحد لينا اولاد تماركي لينا la langue française dont l'impact est patent sur la littérature française au XVIe siècle. La figure de François Ier se distingue nettement comme celle du prometteur des belles lettres, protecteur des écrivains et des artistes, bâtisseur de mouvements architecturaux d'une noblesse flamboyante comme les châteaux de Chambord, d'établissements d'éducation et d'instruction prestigieux comme l'institution des lecteurs royaux, futur collège de France. Ce rôle fut appuyé aussi par la sœur du roi Margaret de Navarre. Donc فرانسوا بروميير كان عنده بزاف ديال لي رول في هاد البيي دو فرانس. كان بزاف يعني كان بروميتور دي ليتر، بروتيكتور، باتيسور، كان كيدير دي زيتابليسمون ديديكاسيون باش كوم كوا هكا كتنشر ديك لا لونغ فرونسيز، باش هكا كتولي ليدوكاسيون، كتولي لابرونتيساج اكسيتيرا. La venue de peintre Léonard da Vinci en France sous l'initiative de François Ier eut l'impact retentissant sur l'activité culturelle en France, où en art domine un italianisme bien prononcé qui s'inspire du modèle italien. Donc toujours كنلقاو في لي بوين ديال اي بيي، باسكو اصلا لا رينيسانس بدات من ليطالي، دونك اي دوله غتعرف من بعد لا رينيسانس ضروري ما تانسبيرا من لي بي من ليطالي، لحقاش هذيك هي نقطه الانطلاق ديال لا رينيسانس. tu vois. Alors la pensée humaniste هي اللي قلنا دابا سي كو ولاو كيعطيو لا فالور لومان se répand à une cadence inédite et s'exprime au travers d'œuvres imposantes composées par des auteurs majeurs comme Rabelais, comme Agrippa d'Oppiné, plus des auteurs comme les tragiques. C'est une œuvre poétique d'Agrippa, c'est une œuvre poétique qui traduit les scènes affreuses des conflits interconfessionnels. Alors, بالنسبة le mouvement de la Pléiade, déjà في واحد لا فيديو
شفنا لي تيب ديال لي بويم كدا هذا، لقينا لا بلياد. ترجعوا لي فيديو اللي بغى يعرف شنو هي لا بلياد اكسيتيرا، كاينه في لي فيديو القدام. porté par Jochem du Bilaï et Pierre de Ronsard, épure l'esthétique en termes de vocabulaire et de grammaire et mis au goût du temps une nouvelle forme poétique. غادي تولي تبان لينا واحد لا نوفيل فورم بويتيك سميتها لو سوني، حتى هي شرحتها في لي فيديو القدام. انسبيري دو سونيتو ايطاليان، توجور كاين واحد الانسبيراسيون من ليطالي توجور، بويسك ليطالي هو داك لو ديبي ديال ولا لو كومونسمون ديال هاد لا بيريود. فوالا، كنبغي نعتذر على لي زوتور اللي كيكونوا هكا، كيكونوا دوريجين ايطالي، فواخا كتقراهم ماشي لو ميم لا ميم برونونسياسيون ديالهم الحقيقيه. كنبغي نقول لكم ميرسي بوكو فريمون لو سوتيان ديالكم اللي كتعطيوني فريمون. ما تنساوش تخليو لي كومونتير ديالكم، ونتمنى يكون لا فيديو كامل عجبكم وتكونوا استفدتوا منه غير واحد شويه. دونك هاد لا فيديو حطيت لكم فيه لا رونيسونس لي بيي. دوطخ فيديو غادي يكون ان شاء الله بالنسبه لدوطخ كوتي عرفتهم لا رونيسونس شنو هو هذاك، نقربكم من لا بونسي هومانيست او بيان هذاك لو موفمون هومانيزم. المهم لا فيديو جاي ان شاء الله نتمنى تكون عند الحسن ديال الظن ديالكم. كنبغي نقول لكم ميرسي بوكو دوطخ فوا، ما تنساوش ديروا